الزول في الاول مرحبا يسون. سلام جاسبر راكم بيان. ليبيزود 308 لا كوتيديان. هسه قد نهضر في لا كونتينيتي، ضري نهضر شويه في لي ديكلاراسيون شريف ملال، نهضر بريسيزيمون في لوفرتور دي كابيتال ولا بلي خيلا سي هابيتويلمون لا ميم شوز. نكوني هضرات فلاس شحال فردان سي تيبيكمون الجيريان من زمرني دون لا دي ان نكوني سي كو دا قلنا شحال فردان دي لاشين كني بريسيزيمون تسيغ تريتي لي سوجي ديفيرون سوجي ميتفق بلي وتقرا خير لي كومونتير باسكو لان لي كومونتير كي سون انتريسون بوكو دو كومونتير يقولن انتريسون مي لان لي كومونتير كتو حال توجور يثقون هاثين كتو حال توجور نيمبورت كوا اي سا ريفليت يغرون تافونسي ان رياليتي ظلي هضره هذا في لوفرتور دي كابيتال ولا بلي en réalité pas mal de gens فهمنا راه وساقي ماشي نورد نهضر فليس قد نهضر في لا كونفيرونس دو بريس يخدم لو كونساي اكطويل لو كونساي دادمينستراسيون اكطويل تبع لا جي اس كا يزيد يريشان. كنت نهضر في لاكطواليتي ايفيدامون تسوترا لايكي ما تابوني ما لاشين الحاجات مزوات ما نهضر في لاكطواليتي فار هضرات فلاس دي فيسبوك وتسوترا تابوني ما لا باج نغ دي فيسبوك. لو لين تفهم ذي الكومنتير مزورونا ذي لا ديسكريبسيون من لا باج نا انستغرام زرير بلي ولا شي بريباري وتريبوندي غير خلا في لي ميساج مي وتسيلي غير طول طون دي لي باج كاين مي نتسيي ما ديري وجديد اتيدناوي اون ديريكت لو طون نيمير دي فا اتيدناوي دونك تسوترا يضلي نهضر في لو ديبار من الطوبال كي جو بونس لاكطواليتي فار اي لانفورماسيون فار سي الديبار للطوبال. نهضر في اسطنبولي ديال نوسنا قاعدان ميدي يخدم لي ديكلاراسيونز جوست ابري مي ليكيب نيازي ديريشان بوين تربعت لا جي اس كاي بوين د لوردونونس يهضر في المانتيان لي جوار كاين دي دونك لو ديبار نو طوبال ساكينين ولا بلي لا كونفيرونس دو بريس ناناك بلي ستان براي افيك اوبسيون داشايف كان مي يروح جوار كاينين دونك لا جي اس كا نو فا با بينيفيسيي دي سيرفيس نو طوبال ولا بلي سي ان جوار qui s'est révélé دي سيركين لا جي اس كا لا فان سيزون et surtout sur le volet offensif عندها لا جي اس كا مونك فيريتابلومون دو جوار اوفونسيف et même ديال لا كوب دافريك لا ليست افريكان تواخدم لا ليست افريكان ثفان والزميرات ترنو غورسا جوار دونك مثلا ناس تروح للطوبال صافا يطر كوميم طري كومبليكي ماشي راه ثقافه دي زيكيب افريكان اللي يسعون يسمعون جاد مليح مليح ولا يدي ميم دي زيكيب ينموغل كوم صفاقس نا كوتون سبور ساعات دي زاتو اوفونسيف لا جي اس كاين دي سلكيت لا بريزونس دو جوار كامل طوبال كان بن سايح ايتو ما ويقين روحان لا سيزون تيلي ثوعر مليح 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 ابري يظل نهضر في لوفرتور دي كابيتال ساكينين نولي لا كونفيرونس دو بريس نلسي جديد تربعت لا جي اس كا ايدي هضرن في لي ديفيكولتي قلنا ذي الكلوب بلي الكلوب مثلا دون اون سيتوياسيون كاوتيك بلي ريكوبيري ان كلوب دون اون سيتوياسيون طري كاوتيك ويناد يزيد يريشان يناد بلي جو في ديفوالي اون فا ديفوالي ذيني قلنا ريالمون ديال الكلوب دونك جو فو لو دي ديريكتومون ني غاونتي ديضلي ني غاونتي ديا اون اني ني غثي ديا 2 ans يتربعت الله جيس اولاش ورا يخدم من اللي بينو يفو كون سوا داكور في لا كيستيون كي لا قارني لي النيات خاطر تولي يمكن يدو قارن المناقي ونسالي زنتيري الكلوب كيون يبغى يوي يدري من الكلوب كيون كلخنت يمكن تولي بلي خيرن لي جون سوبورتر لا جاسكا غلين ذي لي بياج سورتو ذي البياج كاين لوفرتور دو كابيتال وناس لوفرتور دو كابيتال كي يسهل لوفرتور دو كابيتال ودي طارو يرا ودي طارو يرا سويكي ودي طارو يرا سوي ذاك يروحن ناس وي ذاك ودي طارو يرا سلي زاكسيونير كاين جاسكا كثوره يقول لنا كل لي زاكسيونير كو فغانا راكو يضرو لوفرتور دو كابيتال فو كون سميت داكور لا دسو ما اسمان ميس فهم في شغل كيني اسني اون بور افونسي فوالا خاطر ما نسالي لا كونفيرونس دو بريس بوساكيلي يضرد وول بلي لا سيتوياسيون اللي كريتيك دي تاع لا جي اس كا جو بونس ونزمير انا نكومباري لا جي اس كا كيني تورا سوا مثلا فرضنا سو كراك نا سو هيروين هاد كومباري لا جي اس كا كين تورا لا جي اس كا 2017 2016 جو بونس كو سي انكومبارابل sur tous les plans sur le volet sportif déjà تلعب في الكوب دافريك
et l'équipe elle est pas en situation de تلعب في غلوم تلقيتها مزوروز et deuxièmement financièrement l'équipe تريسبيري طاح بارابور ودن قرار تريسبيري مليح باسكو l'équipe تروح كذ لي دات l'équipe لا جاسكا تروح ساعه لي دات monstrueuse mais par rapport à les années 2017 il y a un changement positif من زمرني donc ويغيني وساند نانا كنسعى un projet tu mets ton projet en place تقدر تشتكي je m'en fous كاين تو فير tu prends les rênes du club tu assumes le passif et l'actif اتاسومي اين قلنا نظرا ديال الكلوب وقبل وانا ريضرون ابري سي بور سا اني غتيد باللي وكي هضرن باللي ديفوالين داش راه ديفوالين اش هاد ديفوالين اللي دات زعما قلنا نثول انا لا جيستيون قران 2 ans قاعد فيه ça va servir à quoi ça va servir à quoi est-ce que ça va leur servir une ça va leur servir بالك politiquement ذاك الخن الغاشين ils vont essayer d'appuyer leur position face à الغاشي مين كوني ذا شو نحواج كوني en tant que supporter ذا شو نحواج جياسكا اديرين ريالمون دي فريز انفستيسور ادري يطفن الكلوب ادفانن يدري من سنه دايرين سي دي انفستيسور ولا انفستيسور نادي سنه دايرين ماجوريتير الشركه كي نيفو يسميس ادي صنصر الخليفه دي وجاسكا مي ديري ماجوريتير ثوري زمر دي صنصر الخليفه دي وجاسكا سيري ماجوريتير السياسه هي ديال ماجوريتير سي سا لو بروبليم كون سبوزون كوني نفغا ادي فاننت تمثال يتربع في لا جياسكا باش فاننت تمثال يتربع في لا جياسكا يبدا درارا في لا جيستيون دو 2018 ا 2020 نا 2021 اضريد قسميت تواخدم شركه ارذاكي هذه فين ذا شو الشركه هيك ذا شو الساعه ذا شو اللي دات الساعه مي شغل كي نزرا بلي يفا با سفير اون اي توس تو افي داكور بلي يفا با سفير شغل كي وين كاينين اللي فا سفير ستادير كو مازاليت وي بي فوالا اليس او بي دي ميرفاي تعيشي داخل ان بي ايماجينير يطروا يا شغل كيني اون لي جون يغيني ils essaient de gagner du temps à la tête de la GSK. نهضر في les comptes en la GSK. Actuellement, les comptes du club et les banques refusent à débloquer les comptes. Que ce soit pour la direction qui te font la GSK et le conseil d'administration qui te font la GSK si ils dirigent, que ce soit pour le conseil d'administration ni shérif Mellal. Donc dans les deux côtés, les comptes sont bloqués. Les comptes sont bloqués. امشي تنجيكتي دري من داخل لا سوسيتي لا جياسكا امشي تنجيكتي دري من تخمض tu es obligé à faire une solution الى قد يكفو لو توربيون جوريديك هذه يكفو التوربيون جوريديك تخمض l'augmentation du capital est-ce que تخمض l'augmentation du capital اتعرف صدف لي داتني tu ne peux pas donc الى قد تعدي ضاف لي داتني الى قد تعدي tu peux pas échapper en réalité des choses. C'est pour ça que نهضر عطيت تعاود عطيت ومازال تعاودها pendant des siècles ما يبغى تعاودها. L'ouverture du capital ماشي تا خزان تستفتح ماشي ذا كراج تسالي. Ce n'est pas une chose simple surtout pour un club qui a des problèmes juridiques et des problèmes économiques et des problèmes financiers des problèmes de statut متربح الله جياسكا. Ce n'est pas aussi simple que ça. C'est pour ça ما تولي كاين des pages يقعدون اسم الله جياسكا دوبي طال لونطون اسني قانون لي زاكسيونير فتحت الكابيتال ماذا ركازين كون ويجيني زران نوثني وين يكتفن ما يكتف سنيانس اسيدي ولا عريت صغيري يجي راح تسوى مشي قارن ما يؤمن بلي صح فتحنا الكابيتال وفتحنا راه الكابيتال ما وفتحنا راه نزرا بلو فتحنا الكابيتال نزرا نكيني مزمر غادينيو ويذي يتابع عن لاكتواليتي لا جياسكا ويذي يتابع عندك وين تقرا ويذي يتابع عنك قارف مليح على لا فيريتابل لاكتواليتي لا فيريتابل اناليز زران لو شومار ثوي تربح لا جياسكا بروشينمون زران باللي يورا بركه ديال لوفرتور دو كابيتال دون سيرتان فاسون يورا ان انفستيسور على دي السنه اللي هو شركه سوسيتي بالك ايطاتيك نهضر فلوس شحال يبردان تساوي الكلوب يمكن جو بريفير هذه فاناكينا دا سون سوسيتي تاتيك تساوي الكلوب ولا دي جون هكا كيني اري يطفون الكلوب اونوطاج باسكو ويكيثولا خاص فغانا هذا انفستين ديال الكلوب وتزمين هذا انفستين ديال الكلوب تزمين هذا انفستين ديال الكلوب سيت توتي بلوكي كلشي يحفز الكلوب تسالي لا داتينس لا سوسيتي تسالي لا داتينس سو ني با لوجيك تكمل تقسيط هكاكي il faut
il faut une solution définitive. وين يسعانا ودي يدري من هذه ويلي كيبا كاين هي ما يتفاهمت لي داتا نتاع ريغلي هذا الشغليس هذه ريغلي لي داتا يفان هذا شو لي داتا يفان شو لي زاكسيون هذه يفان وذا قلنا ذاكي هذه وغال ماجوريتير ماشي هذه ريغلي كلش ابارات يغلب السياسه نا تغلب يا ونظن الور كو وين نظن ويسير سرا من 10000 داخل تربع الله جهازك ما دي سنه انفستيسور كني بغو يدي هذه هو الكلوب تساوي هذه ماجوريتير مي هذه سيرسي ديري من لا راجل لي بروبليم ايكونوميك تربع الله جهازك كي سون دي بروبليم دو ستاتيو قبل ديرين دي بروبليم ايكونوميك نهضر سي دي بروبليم دو ستاتيو سي لي ستاتيو كي سون با كونفورم aucune conformité عندها دي زاكسيونير وسعنا راه ميم با ورنا ميم با الفرنك هذا داخل ليكيب راه 100 مليون 200 مليون اي شحال لي زاكسيون دي زاكسيونير يديسيد دان كلوب كم لا جي اس كا سو ني با لوجيك سو ني با لوجيك انك اذا قيس دينونسيا ومازال دينونسيا والدينونسيا حتى شحال يفرثان ابرا ويدي بغانا هاد واحد اللي يثقون هاثين هاد واحد اللي يثقون هاثين نثني عين ربي صح اذا هو ذا ندن ندير لا فيديو ياكي ذا ندن نقرا شحال وياكي ايني فان ايني بغانا ثرن زعما وني بغانا كنتي نادي واحد يثقون هاثين دي واحد يثقون هاثين يوني كاين نثني ضدك كي تو سوتين وكي دوقع على كل معنى كاينين كهضر غير نيلان ما يلوني خمين لهان ادني خمين لهان ما يلوني خمين ندير ادني خمين اين ندير ايني فان اين فان ري فان راه ما ايني فان زمرات تدر ضد صغار فان باللي لا سيتوياسيون اكطوال لا جي اس كا نارونج با لا جي اس كا سا بو ارونجي لي بيرسون مي سا نارونجرا جامي لو كلوب باغينكي يمكن لو كلوب باغيني تديفونديها اي غرا يتلصقض بغي غديفونديها اكس نا ايكغيك يمكن لا جي اس كي تديفونديها سي كوا سو ريزونمون ابسورد كوم كوا باللي وين ناري ديسيدين ذا شو لي فالور الكلوب باغي لي فالور الكلوب باغي توخذ من توقف لك ودير elles existent là. Tu n'as pas besoin de m'expliquer les valeurs de la GSK. Tout le monde connaît les valeurs de la GSK. Ça fait que tu décides, non, c'est pas métier de la GSK. C'est quoi ce raisonnement? C'est un raisonnement minimaliste. C'est un raisonnement qui ne mène à rien du tout. Parce que le raisonnement de base, c'est qu'à un certain moment, ça va imploser. Mais exploser. Ça va imploser. Et les dégâts seront 10 fois plus supérieur que لو نصدروا une explosion كنصدروا une explosion اخر une implosion c'est داخل لا سيسبيا عندها جو بونس با نير سيدي شحال يبردان que les actionnaires qui je pense pas سمحني الحق نسن je pense pas de فير je pense pas ils sont tous engagés dans une direction et avec toutes les idées les idéologies ça différentes ça va mener à une impasse عندها à la fin c'est le club qui va payer le prix mais à la fin mais le club il surpasser le problème surtout de statut avec un investisseur un véritable investisseur le club avec la conformité des statuts et les actionnaires qui existent et c'est la meilleure solution il y a les actionnaires qui 200 مليون 100 مليون disparaît un actionnaire ونتشرر يدير من داخل الشركه c'est un supporter c'est un supporter هذا ما كان il va pas décider ديال تربح الله جي اس كان باش نكشماره ضوينات نكون نقدر نقرر قرتي تسل الميزان فوالا سل الميزان اي وزمراكو يعطيكي pour diffamation ça c'est sûr et certain voilà نبدا تقرا la vidéo qui était un petit peu noire de fait le sujet qui je pense il passe complètement à côté mais faut نقصر في شغل كاين faut نقصر في اللي دايق اوفرتور دي كابيتال زعما وفتح تاع الكابيتال كاين كيكي ركز نقصر في لي بروبليم دو فون اي انواع اكزمان دي في لا سوليسيون انواع دي في ان تيران دونطون باسكو فو ان تيران دونطون باش تسلك لا جي اس كا فو ان تيران دونطون سينون دون لي دو كا ما يتفتوا لا جي اس كا تبلوكي فينونسيرمون تبلوكي دي لي ستاتيس تبلوكي خلال العفايس ميم جوريديكمون تبلوكي. Et donc, il faut trouver une solution. كنا نسوال لابي نسوال لابيزمون نسوال الويقظ هضر نزرا بلي صافا كنت دنا بلي ça va pas se faire personnellement je ne pense pas بلي ريشان من لا تذكرنا تقصرن je ne pense pas mais dans les deux côtés ما وقصرنا راه مود فانا ان terrain d'entente ils sont tous les deux perdants ذي l'affaire à gagner à suivre كون دينا ثاني مرتين ونقيم ذي لنا عندي ثقي الدبري في تشيلسي توتنهام
ديربي لندنيان شامبيون لانجلتير اي بيان سور ان دوبل ديبريف هاد نخدم فالونس ريال مدريد اي باريس سان جيرمان اليوم. فوالا كون دينا نختار نمرتين ونقف ديال هنا مرتين.